W. الحرف الثالث والعشرون من الأبجدية الإنجليزية. ويد. يخوض أو يجتاز. واج. يهز أو يتحرك. ويج. أجرى. واجن. عربة سكة حديد. ويست. خسر. ويت. ينتظر. ويتر. خادم أو نادل. ويتينج روم. حجرة الانتظار. ويترس. خادمة أو نادلة. ويك. يستيقظ أو يوقظ. واك. يمشي. واكر. الماشي أو البائع المتجول. وول. حائط. واليت. محفظة جيب. وول بيبر. ورق حائط. والنوت. جوز. وانت. يطلب أو يريد. وورد. جناح مستشفى. warm. دافئ. warmest. أدفأ. warn. يحذر. wash. يغسل. washcloth. فوطة. washer. غسالة. washing. غسيل. washroom. مرحاض أو غرفة الغسيل.